समारे को बंद कर यार। اللهم كل وليك الحجة ابن الحسن عليه السلام صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة ومن ساعة الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا مالك الله جشن قبول فرما بانیان جشن دستی خاندان دسائیو جمیلا مینات ذاکرین حزام دے پڑھائی بمائے میں عقیر دے قبول فرما اینا مومنا کو رنگ لا ساڈے بزرگاں کو رنگ لا ماتمیاں کو رنگ لا جتنے سیاد غیر سیاد نیک حاجت رکھ دین مالک پوری فرما میں حقیرا میں فقیرا میری پہلی تے آخری دعا حجت خدا امام زمانہ دا جلدی ظہور فرما اسا ساریاں نو مولا دا سپاہی بنا سپاہی بچڑا ادا بن سو جدا او چا سی کیا بات ہے نارا سنا باہر جاون حیدری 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 بابا جشن نہیں جنت بن گئی کوئی بیٹھا ہے جشن سنن والا آل لتہار ٹائم بہو کلیل سٹیج سیکٹری میڈی سلوار چھکی بیٹھا ہے منت کرے نا ایویں چیدا چیدا میرا جملہ سنو شہزادہ علی اصغر دا جشن جس بائے بلاوے دے نال منصوبے بانی دی سال دی محنت ہے مولا قبول فرما ایسا رنگ لا آئندہ سال بہارا ہوئے نا اس میں گرامی عبداللہ ہے مشہور علی اصغر ہے علی اصغر دا مانا علی رباب دیاس جے کو علی اصغر آدنا نارا سنا بابا جنت واجب ہو جائے کیا بات ہے خرم بھائی یقیناً قبول ہے مالک تیری پھوڑی وچھائی قبول کرے اس دا ظہور دنیا تے آئے دنیا نہیں بنی جنت بن گئی ہے والد حضرت امام حسین علیہ السلام جائیں دھے نانال ذکر آل محمد منصوب ہے اے اس دا بیٹا ہے چھ مہینے دا سن ہے علی اکبر بڑا ہے علی اصغر چھوٹا ہے ایسی چمک ماری ربا بنت امرائل قیس دی جھولی اچ جے کو انسانی نہیں نوری مخلوق مبارکہ دین دین حسین مبارکہ جلین دین رباب خوشی منے دیئے میرا مولا جشن منظور فرما مقصد کر جو ہو رہا ہی لیکن ٹائم قلیل ہے کوئی اور موقع ہو سی میں غریب حاضری دے سادری
دوویں ہاتھ بلند کر کے نعرہ حیدری یا اللہ قبول فرما. مولانا منظر عباس بابا بندہ حسین شاہ دی کاپی کر کے جشن اپنے نامے کرا گئے.